السلام علیکم۔ سارے عید نا تیسرا دن بہت بہت مبارک۔ تے اج نا ولاگ شروع کرنے۔ اج اساں نے گھر پارٹی، تے اساں سارے اکے جے کپڑے لائے، او وی تساں دسنے آں۔ تے انشاءاللہ جو کچھ اج بناساں، او وی الحمدللہ دساں۔ تو سنگیو بیلیو، اج جسا تساں پتہ ہے، عید نا تیسرا دن ہے، تے مہمان وی، اساں اپنی فیملی کٹھی ہوئی ہے۔ تے اساں لگے آں کوکنگ، میں بنانا پیا کباب، ادھر نال ہے بکرا داند، اس سائیڈ چاول ہن۔ تے اساں نے ماہر چاول بنائے نے۔ تے ادھر اے اساں کباب ہے، اے سلاد، اے مامی بنایا تے چٹنی مامی بنائی ہے۔ تے اساں اس ویلے بزی بزی ہیں، اے اساں نی مصروفیات ہے۔ تے انشاءاللہ، تساں انشاءاللہ پوری جیلے ریڈی ہوئی جاسی، انہاں وی تساں میں دساں کیسا ہے، کس طرح بنایا ہے۔ جی، ہن آئے آں بازار، تے جلے آں ڈاکٹر ہور کول، دوائی گھننے، تے فیر انشاءاللہ باقی کوئی پتہ نہیں کدھر کدھر جانے آں۔ راتی نے 9 نا ٹائم ہونا پیا، 3، 4 منٹ رہی گئے۔ تے اساں نی کھڑی روڈ، میاں محمد ٹاؤن آخنے، بزی بزی ہے۔ روڈاں گڈیاں اچھنیاں جانیاں، عید نا تیسرا دن ہے اور ماشاءاللہ، ہاں، اللہ پاک کرم کرے۔ ہن چاہساں اجازت، میں دوائی گھنی ہوندی ہے، تے فیر جانے ہن گھر۔ فی امان اللہ، اللہ تساں اپنی حفظ و ایمان چ رکھے۔